كما يتحدرز خبركم سمعتنا لومي ربع 23 قنبت درو مبل 27 عمت معلتنا صنت 24 قنبتيو نملا حزب ኤርትራ አቡሽጥን ወፃን ርሑስ ቅንያትና ጽነት እናበልኩ ንሎም ንጎስተራሎ ዜና እንሆ ቅድሚ ግን ሓበሬታ ኣለና بمقنيات صنبل مبل 27 عامة ناصنت لومي ربع 23 قنبت دحر قطرن صباح حمص 24 قنبتن حزباوي بعل مخانو نحبر حج زينا انه بقدامنت جن ارست زينا اب زوباتا سمين وقيح بحرن زوبادوبن تمالي عسران كلتن قنبت اب كتماتات بازعن من دفران بوعوع منفس تسنبيلو اب وصاون اب عباي بريطانيان جرمانن زنبر زيغاتات علتنا صنتهم تسنبيلا اب دنبعات صقاين وزوبا حقاز تورد بروجكت ماي اب من نبابروم رقات كم زفتره نبرت دنبعات صقاي قليصام اب الصومالي لاند بزوق عبرتو زناب سبات مويتام چاينا كابكالوت هاجرات كتتوصن حام خاين زغفل زنبرك قرص اقديلاتو زينا بزرزر صنبل مبل 27 عامتنا صنت بدرجة زوبا سمين وقيح بحريت مالي 20 كلتن قنبت اب كتما باصع بوعوع منفس تبعيلو أما حضاري زوبا سمين وقيح بحري بريغادر جنرال تخل لبسو أبزس ويحن مريرن قالسن زتخفل رزين مسواتنتن الناس تنتهنا بعلنا صنت بمعروق أقباب نصنبالنا حبن مخانة قيسو دحري ناصنت نهزب إرتران من بركاخ زتقالما كل عينة وديثاتن مسانخلاتن بحيال صنعاتن تصوارنتن سالاس تمكته ناب حدشن تصفون مدرخ تآتيو كمزل حبيرو معلتنا صنت نصبينا زلو مسرح داقم هنساتن بدوهتاتن بعاوتن مسقار توفينا كنسرح قالنا ان حدث علتيا زبل بريغادر جنرال تخلي لبسو نفسو كف زيغا مدرخاوته الاخو بالعل نقحات كمزة تكبر صنع امنته قليسو الدنبرش ما قلب على الزوبا سمينا وقيح بحري ويزرو زينب عمر دما مبل 27 عامتنا صنت ملأتي زوبا بقنياتو بالعل ستفنت حزبي بوعو عقبابي صنبل مهلاو مرأيا نايتي حزبي ارتران هاجرنا صنتن زلو كتور فقرن اخبرتن مخانو قليسا اتي صنبل نبرت بمحضرات كبابي كتما باصع بزدالو وبهلاوي صوتثات كبرنا صنتن راينا بعيون مسمارن زكايت زلو صعري بزن صبارق سنطبباو سرحات كمون بسلف حيل بحرن تكالات منقستن دميقو نيرو أبكال زينا دما أب زوبات دوبوب مبل 27 عامت بعلنا صنت بدرجة زوبات مالي 20 كلتن قنبت أب كتما من دفرا بالعلد مكتس أنبيلو أبتيل على وصف سلطان منقستن قنبارن عدماتها قايشين وكلت هزبين استرخبوا للصنبل وانا دايركتر كفلي بهلن سبورتناتو أبراهام يوهانس أبز اسمع مدره نتي بعل نممعراق هزبي بدرجة عدتات من محضرات كبابن كتماتاتن كوماوي داسات بمتكالن كارنيفالات بمدلاون كومون ببهلاون طبباون مساندوتات نزي هاجراو بعلم معراق بقنياتو كنطف مصنحو بمحبار نتران ابركتون من اسيات مغويسو اما حدار زوبادو باتو يفرم قبل كريستوس حزبن منغستن ايرترا ابوش 27 ناصنت عامتات السرحو ابستفر لي مدايات راينا نمسمار بايتا زطاطح بقليل زي طمت عوتات كمستمزغبه غليصو نسو بتوسخي قطباو من نبابر حزبت زبان ممحياش بب كبابي عتوب مدبات كتغبر مصنحو امرغاص قربن زرغحن محبراوي قلت بحفشة أب ماي إلكتريك مجوعزيات تمرتن عنا عندما بفلاي زتعمو سرحات هي وأبنت مخانة مابريهم إتي السنة سرعات بمنقصاص تمهرو بتلهيت استسنى بهلا ومدبكم ون نمخته زبير ترابزن صبارق سنة باباوي مسنادو معريقو نيرو أب عباي بريطانيان جرمانن زنبرو زيغاتات مبل 27 عامت بعلنا صنت رأي بعيو بالزبل تيما بلعل معرق صنبيلام أب كتما لندن استقايد لعلي كلتا شح زيغاتاتن محازوت إيرترا وصافينيتاتن استساتفو بعل نحبر بزحوص باقي بهل هزبي إيرتران أب أزر لحدنتن زقل حينيرو أمباسادر إيرترا بعباي بريطانيان سمين أيرلاندناتو ستيفانو صاحبت مريم بزسمعو قال صنبلنا صنت حدنت هزبنا قولي حوز
ዝረኣየሉ ሃገራዊ ኣጋጣሚ ምዃኑ ጠቂሱ ነቲ ጽምብል ንምምዕራግ ዝጸዓሩ መጉይሶ ጽምብል መበል 27 ዓመት ናጽነት ኣብ ከተማታት ማንቸስተር በርሚንግሃም ኒውካስል ሺፊልድ ኖቲንግሃም ኮንቨንትሪ ሊድስን ለሲስተርን ብተመሳሰለ ኣግባብ ክበዓል ምዃኑ ካብቲ ቦታ ዝበጽሓና ሓበሬታ ኣፍሊጡሎ እዚ ከምዚ ኢሉ እንከሎ ኣብ ከተማ ሙኒኽን ከባቢኣን ጀርመን ዝቕመጡ ኤርትራውያን ዘካየድዎ ብስነ ጥበባዊ መሰናዶታት ዝተሰነየ ጽምብል ስድራ ቤታት ደቆም ሃገራውን ሕብረተሰባውን ክብርታት ንኽወርሱ ዘለዎም ተገዳስነት ዘንጸባርቕ እዩ ነበርቲ ቡፍ ፖርታል ኣብ ዘካየድዎ ተመሳሳሊ ጽምብል ድማ ኣዲ መንበር ማሕበረኮም ኣብታ ከተማን ከባቢኣን ወይዘሮ ደመት ስምዖን ኣብ ዘስምዑት ቃል ነታ ዕለት ንምምዕራግ ዝተሰላሰለ ስራሕ ኣብ ወጻኢ ዝነብር ኤርትራዊ ንሃገሩ ዘለዎ ፍቕርን ናጽነቱ ዘለዎ ክብርን ዘርኢ ምዃኑ ገሊጻ ዝመጹ ኤርትራውያን ነቲ መደብ ድምቀት ከም ዝወስኽሉ እቲ ሓበሬታ ብተወሳኺ ኣረድዩ ኣብ ደንበዓት ጸጋይ ንኡዞባ ሓጋዝ ዝተዋደደ ብጽሓዊ ውፅዓ ዝሰርሕ ፕሮጀክት ማይ ኣብቲ ከባቢ ንዝርከባ ዓድታት ካብ ሃልኪ ብምድሓን ርግኣት መነባብሮ ከም ዝፈጠረለን ተገሊጹ እቲ ፕሮጀክት ምኹዓት ዒላ ምህናፅ ኣስታት 500 በርሚል ዝሕዝ ባስካን 3 መዕደል ነቑጣታትን ከምኡውን ምዝርጋሕ 2 ኪሎሜትር ሻምብቆታትን ከም ዘጠቓልል ዝሓበረ ኣመሓዳሪ ምምሕዳር ከባቢ ዓድ ዑመር ኣቶ መሐመድ ኢብራሂም ንሰብን ጥሪትን ዘገልግል ምዃኑ ሓቢሩ ኣቐዲሙ ኣብቲ ከባቢ ከቢድ ሕፅረት ማይ ከም ዝነበረ እዚ ድማ ንተምሃሮን ደቂ ኣንስትዮን ጾር ኮይንዎም ምንባሩ ዝጠቕስ ኣቶ መሐመድ ድሕሪ ምውዳድ ናይዚ ፕሮጀክት ግን ህዝቢ እፎይታ ከም ዝረኸበ ኣብርሂው እቲ ዝተዋደደ ፕሮጀክት ጽሩይ ስተማይን ምምሕዳራት ከባቢ ሸበቕ ዓድ ዑመር ፈልሒቶን ጉላን ዘገልግል ምዃኑ ተሓቢሩሎ እዚ ድምፂ ሓፋሽ ኤርትራ እዩ ኣብ ወሰናስን ቀርና ኣፍሪካን ወሽመጥ ዓረብን ብብርቱዕ ዝናብ ተሰንዩ ዝጓዓዝ ዘሎ ሳጋር ዝተሰመየ ህበብላዊ ማዕበል ኣብ ሶማሊላንድ ብዘስዓቦ ባህርያዊ ሓደጋ ብውሕዱ 15 ሰባት ከም ዝሞቱ ተገሊጹ በቲ ዝሓለፈ ቀዳማ ሰንበት ኣብ ወሰናስን ቀርና ኣፍሪካ ዝበፅሐ ከቢድ ሓደጋ ዕልቕልቕ ብሽሓት ዝቝፀሩ ዜጋታት ሶማል ኣብ ሓደጋ ወዲቖም ከም ዘለዉ ማዕከናት ዜና ሓቢረን እቲ ህበብላዊ ማዕበል ኣብ ፑንትላንድ እውን ከቢድ ንዋታውን ኣከባቢውን ዕንወት ከውርድ እንከሎ ከም ሳዕብዮኑ ድማ ሰባት ከም ዝሞቱ ዝሕበር ዘሎ እቲ ህበብላዊ ማዕበል ኣብቲ ካብ 2015 ብተኸታታሊ ደርቅን ዋሕዲ ዝናብን ተጠቂዑ ዝጸንሐ ዞባታት ተወሳኺ ማሕበረ ቁጠባዊ ጸገማት ኣህጉራዊ ደገፍ ሓቲትሎ ሰፊሕ ክፋል ካብቲ ብህበብላዊ ማዕበል ሳጋር ዝተሃስየ ከባቢታት ብከቢድ ዕልቕልቕ ተኸርዲኑ ብምህላው ንግዳያት ናይ ምሕጋዝ መስርሕ ኣጸጋሚ ኮይኑ ዘሎ ብተወሳኺ ተፈሊጡ ቻይና ካብ ካልኦት ሃገራት ንዝኣትዋ መኻይን ክኽፈል ዝጸንሐ ቀረጽ ከም ዘጉደለቶ ትማሊ ኣፍሊጣ እዚ ካብ ዝመጽእ ወርሒ ሰነ ኣብ ግብሪ ከም ዝውዕል ዝተገልጸ ስጉምቲ ኣብ እታው መኻይን ዝነበረ ናይ 25 ሚእታዊት ቀረጽ ናብ 15 ሚእታዊት ክጎድል ምዃኑ ሚኒስትሪ ፋይናንስ ቻይና ኣፍሊጡ ብዘይካዚ ኣብ መቀያየሪ ኣቑሑ መኻይን ዝነበረ ናይ 10 ሚእታዊት ቀረጽ እታው ናብ 6 ሚእታዊት ክጎድል ምዃኑ ተገሊጹሎ እዚ ስጉምቲ እዚ ፕሬዚደንት ሺ ጂንፒንግ ኣብ ዝሓለፈ ወርሒ ሚያዝያ ኣብ ሃገሩ ኣብ ዝተኻየደ ኣህጉራዊ ዋዕላ ንግድ ብዝኣተወ መብፅዓ ዝውሰድ ዘሎ ምዃኑ ዝሓበሩ ጸብጸባት ኣህጉራዊ ንግድ ከምኡውን ምትእማን ኣውፈርቲ ኣብ ምዕባይ ልዑል ኣገዳስነት ከም ዘለዎ ይሕብሩ እዚ ብቻይና ዝተወስደ ስጉምቲ ነቲ ኣብ መንጎ ቻይናን ኣሜሪካን ተፈጢሩ ዝጸንሐ ንግዳዊ ምትፍናን ንምህዳእ ዝሕግዝ እዩ ተባሂሉሎ ቻይናን ኣሜሪካን ኣብ ዝሓለፈ ሰሙን ብደረጃ ላዕለዎት ተጸዋዕቲ ኣብ ዘካየዱ ተኸታታሊ ርክብ ኣብ መንጎአን ተፈጢሩ ዝጸንሐ ንግዳዊ ምትፍናን ንምህዳእ ተወሳኺ ቀረጽ እታው ከይገብራ ከም ዝተሰማምዓ ዝዝከር እዩ ዝኸበርኩም ሰማዕትና ዜና ቅድሚ ፍጻሙ ኣርስታቱ ክደግመልኩም ኣብ ዞባታት ሰሜናዊ ቀይሕ ባሕርን ዞባ ደቡብን ትማሊ 22 ጉንበት ኣብ ከተማታት ባፅዕን መንደፍራን ብውዑዕ መንፈስ ተጸንቢሉ ኣብ ወጻኢ ድማ ኣብ ዓባይ ብሪጣንያን ጀርመንን ዝነብሩ ዜጋታት ዕለተ ናጽነቶም ጸንቢሎም ኣብ ደንበዓት ጸጋይ ንኡዞባ ሓጋዝ ዝተዋደደ ፕሮጀክት ማይ ኣብ መነባብሮም ርግኣት ከም ዝፈጠረ ነበርቲ ደንበዓት ጸጋይ ሓቢሮም ኣብ ሶማሊላንድ ብዝወቅዕ ብርቱዕ ዝናብ ሰባት ሞይቶም ቻይና ካብ ካልኦት ሃገራት ከተእትወ ዝጸንሐት መኻይን ዝኽፈል ዝነበረ ቀረጽ ኣጉዲላቶ ዘነ በዚ ፍጻም